سلام فتوات تختتل تحميت يوب channel حجوين كمودرو أزانيتن أزانقعتن فيديوهات مس أفزي يخدون نحبوش كومنت تسحيزلكم مزي الله سناي مكتتال ذا فيديو قدنا مرايكم لايك جبرو ويلكم لكم كومنت صحفو شير بلو سبسكرايب كم زغبركم كا أرجع جايز لو ما عندي قدرة ترحيب زلا وش ما ليت قريفهم بقى ترجم يرمالو اسكي تا فيديو رأي وامو حب شيء انت يقول يومك بعد هرينا ويلك زي سمع زي من الناس تناسك سبيتو قريفو وشم حيزو دقي سلو سبيتو خا بحاوريتا يدك فنجي حيزاتو دون قول حيزا وصا تقول الله بتقرايو موتا أبي فريحو باليو دا حفتي إسكنا سيتنا زجي أتات أمدرو دا سوي شو ما إسكا داي بقول نغيس كنا سيتنا زجي فاتيلا أنت تبين ما دعي سكين ودعو بدي أنا ما ما بدي أنا ما ينوي زغنا ما درجتو بقى خوت انت خوين تعالى يلم اليا بلما هذه مخدي لما خوتي سدرات وعدا هينجي قدام شنقلنا بصحي لما لازيو دايما مخدي لنا حماق زي بصحنا زو محواتي اي ساننا قادت عنيانا شنش كاو هاقر جرمن يغني اللي أقدمات تنقرنكو نتقرأي مخوركو نيرا نزو قداي بقطة بلايف كحلفو نيرا بجاهن كمزي تاترت أرن سباي كنزل لكن نقراني يخن ماتيا كحلفو الناس تنا انتنو قنطبا نخل بتهبلوا بعلا قزو هنا سباي أبغزا أكو خيكون سي أبغزا ما أنت أبسي يده نش مسفنجال كخيتا حوسكا هيا كابش وعافية بلانير كم زغيركا من مسنداوما كلمة دالو مقدكات ملي تمعزو قس سبليو سب أيك خسيركي نايم عزة هيتهز كاب معزيو نبوش ماس بغتر تجميرو قدم سي بليتي أمكو ناتحاوز خور نورا مزخون سو نسخاون أبعدي وشمان يراتك سميع نشو ويا إنترنت زي تقدر حكا نورا ما زهونكم مزوريت كده واي دفرت أتا أمها أبجزا محرن نقيتاي إذن أتيلا ما خير واي وش ما تروحوا واسع زي تقسم وش ما كم لا تقسم ده نايمس أسبايي يترفنا فوش ما هتكيت نحن تقول كنا الكان تتميت كيا بدون ولا رأسك حتخ كبلك جايز اسكا زحونا
ኢንተርኔት ዓለም ክቋረፅ ኢሉ ሓንቲ ዜና ሰሪሑ ሕቡሸይ ኣብ ኮመንት ዝበልዋኻ ብሓደ ክንሪአና እታ ቪድዮ ረኣይዋ ኢንተርኔት ዓለም ክቋረፅ እዩ ኣብዚ ዚ ዓለም ዘሰንበደ ሓበሬታ ሰሚዕሎ ኢራን ኢንተርኔትኩም ክዓፅዎ እየ ብምባል ንዓለም ዘሰንበደ መጠንቀቕታ መሓላሊፋ ኣላ ኢራን ኣብ ትሕቲ ባሕሪ ዝርከቡ መስመራት መመሓላለፊ ኢንተርኔት ብምብጣስ ንኢንተርኔት ዓለም ከም ተቋርፂ ኣጠንቂቓ ዘላ እቶም ናይ ወሽመጥ ሃገራት ምስ ኣሜሪካ ዘለዎን ምሕዝነት ብቕልጡፍ ዘይቋርፃ እንድሕር ኮይነን ህዝቢ ዓለም ንኣዋርሕ ዝኣክል ብዘይ ኢንተርኔት ከም ፀንሕ እያ ኢራን ኣፍሊጣ ዘላ ከም ሓበሬታ ዝተፈላለዩ ማዕኸናት ዜና ዓለም እታ ዓለም ኣበይ ድያ ተቐሚጣ ዘላ ጀንጀነይ ከይወዳእኹ መጃነይ ከይወዳእኹ ክዕፀ ኣይውዕላይ 25 መዓልቲ ተቃሪቦም ኣሎ ኣለኹ እንደ ደቂ ማዳም ሞተይ ተቀላጠፍ በልን ኢንተርኔት ተዓፅያለ ህይወትና ተዓፅያለ በሎ መንዳ ሒዝዎም እሞ ናይ ዓቕሊ ፅበት ደርግ እኳ ዘኪሮምና ቪቫ እስራኤል ኢሉ ዋው ግርምባ ተመስገን ኣጓላት ካብ ምዕባድ ክምሕር ዘይሎም መጅነስ ክትዓፅወያ ድሕሪ 28 መዓልቲ ድሌት ክግበር በላ ሕጅስ ተፀበይና ንእሽተይ ኢዶ ኢራን ካብ ኩሉ ተማሊአ መጂነ እሞ ክሳብ ዝተወሰነ ዝጥቀመሉ ፀንሕ በላ ኣይተካስርናዋ ኣታ ንእሽተይ ፀንሕ በልዋ ድራማታት ከወርድ ውይ ከይተጀናጀንኩ ፅንሕ በሉ ንቐደም ፍቅረኛ ክሕዝሞ ካኡስ በዓልኩም ትበል ብሸበካ ከይትመፀኒ እኒኤ ከጠራጢ ወይ ስር ተበልካስ ናበይዶ ምስ ሕቡሸይ ትስሕቁ እንተለኹም ነዛ ቪድዮ ላይክ ግበርዋ ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ከ ሰብስክራይብ ግበሩ ንኺድ መደብና ንቐፅል ጋይስ እስከ እዞም ቆልዑሲ እንግሊሽ እንዲሁ ዝምህሮ ዘሎ እዚ ቆልዓ ግን ኣብ ምርዳእ ኣብይዎ ዝገብሮ ዘሎ ራእይዋኹም እታ ቪድዮ ራእይዋ ሕቡሸይ ኣብ ኮመንታይ ከም ዝበሉኻ ለቕም ኣቢለ ናባኹም ከብለ Girlies, Geranis, Girlies, Geranis, Girlies, Geranis, Girlies, Geranis. ኣነን እንግሊሽን ከምዚኣ ሓሊፍና እያ ናይ ገብረሃንስ ጉዳይ ከዳ ዕጥን ናብ ቪድዮ በቃ تعطن وي ገብረሃንስ ኣብ ኣፉ ፈኒሉ ሕጅስ ሰጥ ክብል እዩ ፀብቕቲ መቕፃዕቲ እያ እዚኣ ገብረሃንስ ኣበየለኻ ኣቤት እንደበለ ዝቆልዓ ስምዓዮ እንዶ ኣነን ቋንቋ ዓረብን ዘለናዮ ኾነታት ከምዚኣ ገብረሃንስ ይምሃሮ እናቱ ጥራት ተተረዶ እናቱ ይኽርዶ ዞን እምበር ከስፍትዋ ተኸታተልቲ ሓሜት ቲቪ ቻነል ነሎሚ ዘዳለኹም መደባት እዞም ዝተዓዘብኩሞም እዮም ነይሮም ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋ ይገብር እምበር ከስ ንሎሚ ዘስሓቐትኩምን ደስ ዝበለትኩምን ኮመንት ኣብ ኮመንት ጸሓፉ ደስ ዝበለትኩም ኮመንት ኣብ ኮመንት ጸሓፉ ሰሰናዩ